Bonsoir, j'espère que vous allez bien. ال gâteau déjà كلاو نصو. كيما بالكم l'anniversaire تاعي le 23، كنت حنديرها غدوه. داروا لي surprise اليوم اللي ما كنتش كاع نستنى فيها واللي jamais ما راح ننساها. Surprise دارها لي فيصل، malgré que راهو بعيد او في كندا، بصح ما نسانيش نهار l'anniversaire تاعي ودار كلش باش نكون فرحانة اليوم. كنت حابة تكون معنا بصح معليش، ما كتبش ربي، ان شاء الله العام الجاي. Merci énormément، merci beaucoup، jamais ما ننساه ال geste هذا اللي درتوه لي. مهما نقول لك ميرسي ما تكفيش. Voilà، دار la photo تاعي في la tarte، وهاد la photo يحبها بزاف هو، وكانت complice معاه ma copine جميلة اللي نقولها merci beaucoup، mon cousin ميمو تاني. Je suis très contente و émue. Merci، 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 merci énormément. Jamais ما ننساه النهار هذا. La surprise الشابة كاع اللي عشتها العام هذا. كنت فرحانة اليوم، كنت حابة تكون معنا بصح معليش، ما كتبش ربي، ان شاء الله العام الجاي. Merci énormément، merci beaucoup، jamais ما ننساه ال geste هذا اللي درتوه لي. مهما نقول لك ميرسي ما تكفيش. مروه، happy birthday.